Dest pê dikin. Rahman Rahim. Me sahihê xwend. Ne were? Elim sahihê godarî kin. Ela Ahmed kirit godarî kin. Tamam. Ya me Hesenê bixwînin. والحسن المعروف طرقا وغدت رجاله لا كالصحيح اشتهرت. حديث حسن تشيجا المعروف طرقا أكسجيات سند معروفة سندوي طرقي سندوي بلينة نوره يعني معناه بلينة يسكوتس تقول سند بلية يعني رجالوي وكا رجال صحيح جركي عادل بن جرى ضابط بن جرى اتصال سنده هبه جرى شذوذ تنبه جرى علة تنبه فيها تفخصية فريها تفخصية فري. çünkü چما قلت وغدت رجاله لا كصحيح اجتهدن اشتهرت اشتهارا لا كاشتهار صحيح. زلامي يعني مشهور بونا ما نوكا مشهور صحيح. ما قويا ايه صحيح دا ضبط دا شرط قتل حسن وصحيح ضبط دا عين شرط ابن تف ايه صحيح. قالت حسن دا هبن. ايه حسني رجالوي ضابطن نتام الضبط يعني ضبط وان بتشكي جا او خفيفتره جا صحيح ايه زلامي صحيح خفيفتره. تمام ان شاء الله. تمام. بس تعطي جهدكم. يمكن تعطي جوساني شيء. تعطيش النوبه. فهمت بقى؟ بالضبط جوز فهمها يعني اشتهرت اشتهارا لا كاشتهار الصحيح. تمام؟ يعني وقت تقول دمك وقوم معروف الطرق الطرق سنده وقت معروف معناه قال قالك اتصالها به قال انقطاع تنبي يعني قال معلق بيجي نم مرسل بيجي نم معضل بيجي نم منقطع بيجي. نوري يعني قال استاذ اللي هبه اي وقت شذوذ هبه ديسا نفر معروفه. نوري يعني خلاصه وكل بنيوي خوازي بلا جدري خوازي بلا جدرني اما بزورلماي مال اساس بيجي المعروف طرقا وتفي قوتي وغدت رجال لك اشترت مر بيجي درتي وش مقتدي او يعني يكي كن نوت خوينا كتاب نجوي راي يعني هيك زانه zaten حسن zaten فرقه حسن وصحيح شيء ضبط داي ايه صحيح صحيح تام الضبط افيا ضبط بتشكي صحيح اما ناقص درجه ضعيفه. وكل ما عن رتبة الحسن قصر فهو الضعيف. جاء ايكو رتبة حسنة كيمين يعني رتبة حسنة بشي كتنا او ارتق ضعيف. جا خوازی دو رتبه دا چی دا جه کتبن؟ خوازی براد اتصال دا جه کتبن؟ خوازی براد ضبط دا جه کتبن؟ نوره خوازی براد عدل دا جه کتبن؟ چی دا جه کتبن؟ وهو كثر أقساما. أفيا جات أقسام را بره أو أقسام أقساما تمييزة عامل أساس وعامل التمييز قد مطلقة والفعل ذو التصريف نزلا سبيقا. أفيا جوية. نورمال أساس تمييز مقدمة يصير عامل خنابة. ما فعل تصرف وتهندك مقدم ده يجي وزات في نظم ماشي. نظم ده شخو تدي ضرورته. وزات لنا ضرورته شخو جائزة. فعل تصرف ده جائزة. فهمت كين؟ خلاصة ما قوي خصوصا حسنة كين بقى وضعيفة. أو جا أقسامي وجا بر. نوري أقسامي أنا وري. بيج مثلا قال هيك خصما بيش. أف شو؟ أفيا نورمالدان يعني حديث جهة قبول عدم قبول ده صحيح هي. حسن هي ضعيف هي. صحيح وحسن هردو مقبول؟ مقبول. ضعيف؟ لا مقبول. اما جا ضعيف كنت من مقبولة نه تمامي ضعيفة وهيش هيش كده نه مقبول نوريه ونتشر هذا بخوينن بيجي مثلا تفضل عمالة دا حسن ضعيف تي عمل كرن إنك بيجي مطلق بي عم تي عمل كن بيجي نا أو جي هل تمامي ضعيفة كان شديد الضعف به كان داخل بني إنك فيها هالشيء شيء شيء شرطات دنبري بين شديد الضعف به محقق فيان دنبري وداخل بني قاعدة عام ضابة مثلا بحث ذكر به ذات حق ذكر ده ذات أو هنا مؤيدة دليل هنا وجراكي إيكو وقت إيكو قرآن مش بك جرى اعتقاد نك في كسين حدثة رسول الله صلى الله عليه وسلم. أو شو إجا فياجي أنا إم خوين وما أضيفه خوين نوري. أو يا إجا حديث حسيت جشتا ناي بار رسول نبار رسول الله حديثة مرفوع هي أو موقوف هي أو مقطوع هي. وانا بيجي طب يجي بكون نظمة هندري هذا سكرت وما أضيف للنبي المرفوع وما لتابع هو المقطوع. أو حديث قاط إضافة كن بار الرسول صلى الله عليه وسلم عن رسول الله. أو يا مرفوع معنى مرفوع نكو صحيحة ها. قلت عن رسول الله خازي بلا منقطع بيجي جرتي قلت مرفوع. يبقى ضعيفة. خازي بلا مرسل بيجي جرتي قلت المرفوع. خازي بلا معضل بيجي جرتي قلت المرفوع. خازي بلا معلق به سجلت. تقول عن رسول الله مرفوع عن أبيه. نه معنى مرفوع أو يعني قرا صحيح. أيدي ما قلت تقسيمك أيدي إصلاحي وانا. فهمت كين؟ يعني قارتش مش تكين يكون نزانة بأصول الحديث ناخذ به بحديث مرفوعة. Yani weka ku hadisek kesî sahih şey merfu sahih hev tune. Fêm dikin. Ve ma udife linnebil merfu. Ew ku hafta îdafe kima Resulullah ve merfu. Xwazî bila sahih be xwazî bila nesahih. Ve mali tabi'in. Ê ku hate nisbet kin bal tabi'in yani ser tabi'i sekînî be. هو المقطوع. مثلا دبي عن فلان عن فلان عن فلان عن حسن البصري قال حسن البصري. ودبيجه. إجا أفيان نورمالدا مقطوع جانا مقطوع وموقوف شانه وره موقوف جا كسر صحابي سكني به. فانا حكمي مرفوع دابن دبن مرفوع حكمي. چاد حكمي مرفوع مثلا شيء غيبي قلت من أنجح بيشتني شيء به. يا جي مثلا قلت مثلا صحابي قلت من سنة رسول الله شيء يعني شيء مرفوع أو حكم به مرفوع يبدا فهمت مرفوع حكمي تنبه مقطوع. إذا جانا دبين مثلا دبي مثلا حديث حديث شوا بال تابعي ومقطوعة يعني دبين حصلت ده نه حديث ده قلتنا تابعينه. إيه سر وقت ندمر حكم مرفوع طبعا إيه سر صحابي بسكنة دبين موقوف ناس حديثة. قلتنا صحابية. فهمت كين؟ يعني حديث معنى لغوي حديثة. معنى اصطلاحي اكو حديث يعني اكو تي ساكن بار الرسول صلى الله عليه وسلم بوي معنى حديث. فهمت كين؟ إجا شما نوا حديث رسول الله سكرت كين يجيبوا كوانا يعني علاقة بحديث الرسول صلى الله عليه وسلم. هي هن كان خود حكمي مرفوع دش خو حديث. وإد نيجي صونشتا مثلا صحابي حوالي رسول الله صلى الله عليه وسلم. وقلتني واجهين كي مثلا قلتني جامع عالمة حجة جامع عالمة حجة أريد مثلا تابعين ديسا جوان قرني كرسول جوان را شهادتا قنجية قوتية خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم. حتى قرني سياجي أو قرني. فهمت كين؟ خلاصة يعني جرم بيا وقت جو أجبا تابعين مقطوعة يعني تابعين نكو حديث الرسول صلى الله عليه وسلم. قلتنا تابعينه. شو ما نافذ كنت كيف مش مو في مناسبة. تمام شو مناسبة طوي حديث الرسول صلى الله عليه وسلم هي وجانا جد حكمي مرفوع ده. حقا شرح هذا بيش. موقوفي أنا جيت لي بيش الفرنا قلتي. موقوف. يعني demek ki بالنسبة بال إيكو حديث نسبة بالي فا سي قسم. مقطوع هيك وسا تابعين سكني به. موقوف هيك وسا صحابي سكني به. مرفوع هيك شو به؟ يشبه صلى الله عليه وسلم. والمسند المتصل الإسناد من راويه حتى المصطفى ولم يبي. تمام. حتى المصطفى ولم يبن. إيه. والمسند جاء حسام مسند أبي اصطلاح كوانا مسند حسام مسند هي حدثا متصل هي. أيدية يعني ديسا إشي فانا بأوتنه إشي فانا إيش شرط صحتي وأنا ما قلت نوري. دوانا كي جات دي تبيج مثلا مسند أما صحيح أنا صحيح شرط صحتي مثلا تبيجي مسند مثلا المتصل من راويه حتى المصطفى إيه كشتا متصل راويه em bêjin te rivayet kir, Buxarî rivayet kiriye, bir şey vaketi kitab var, artık icaba sene denemeye, bir şey vaketi kitab tavatür etti. Mesela bêjin ji Buxarî hatta Resulullah sallallahu aleyhi ve sellem. He? حتى ولم يبن يعني ولم ينقطع. وينقطع تدا تنا. Ev müsned. Demek ki شو müsned في نافي في حديث müsned قال استناد متصل به وقال انقطاع حتى رسول بيجي يعني قال مرفوع بيجي او تيتنا انقطاع تيتنا. وكي دنيا مثلا راوية عادل ضابطنا قالت علي لم يزكي. يمكن وما بسمع كل راو يتصل اسناده للمصطفى فالمتصل. نوري. وما يتصل بسمع كل راو اسناده للمصطفى واساس ما شرطيه فالمتصل فهو المتصل وجملة جزاء شرط ثم في او يتصل في الشرط بسمع تعقيب يتصل. وما يتصل بسمع كل راو يعني وما يتصل اسناده بسمع كل راو يستاذ متصل بسمع هر راوي. يعني اما بسماعي. انا دبك انا بحث اوي دا بحث روايتي دا رواية جانت باب سماعي به جانت باب قراءة عليه به جانت باب اوي به بكتابته به شكل اوي برن شكل قرتني شكل قرتنا حديثي شكل قرتنا حديثي برن شكل ادايجي برن. فهمت كين؟ إجا ذيا جرب مثلا قرتنا حديثي جرب بسمعي به. شو أبجير بيجي متصل جرب سمعي به. جرب بسعكر به. مثلا نأو به. نه بكتابتي به. نه بإجازتي به. أو جي بوانجي حديث روايات كريم. أنا بحث واندا ولا. جاء بسمعة به إسناده للمصطفى. فيرجي يا قلتنا إسناده للمصطفى بين قيدة مصطفى بين قيدة احترازية. يعني قلتنا أساس أفيا نخاصي ب مرفوع. أنا نقول إسناد برسول بس خاصي ب مرفوع. قلتنا فيا موقوف شيء. Ne mextû û te mewqûf jî dikeve ber me. Tu ê nexiste bina ma. Û gotin yanî gotin ne qeyde, qeyda îhtîrasî ye. Yanî asla mesela gotine weka bêje îsnadu lîl munteha. Îsnaduhu lîl munteha. Îca înka wextê bêje îsnadu munteha îca mextû dikeve berî. Yanî problem e. Ya tu berê zan divê. Ya tu vê metnê tenê de ne qeyda îhtîrasî ye. Tamam. Ê ji kî ra dibêjin dibêjin muttasil ê ku ji a mewqûf ra jî dibêjin ji a merfû ra jî dibêjin. Ger divê bi ayrî gerê men bi ayrî zan be. Fêm dikin? Yani hingî mesela dibêm gotana lîl munteha tamam da wê çaxê meqtû diket berî. Wî jî dibêjin meqtû ne jê nabêdin ne bêjin muttasil. Yani wera îslaha wan da ji meqtû re nabên muttasil. Ji mewqûfê re dibên û ji merfûê re dibên. Ê ji bo ku Mustafa ne qeyda îhtîrazî be wê çaxê yani îsnadê ba Resûla ba û çi ba xeyr Resûla weka weka kî weka sahabê bêjin. Ama wek tabê em naxwin binî. Ev qediya. Bes e. Wa axiru da'wana elhamdülillahi rabbil alemin. Demek ki muttasil ji vê re dibêjin. Musned ji vê re dibê muttasil ji vê re dibê muttasil. Bo yê muselsil bêje û yê here aqsama bêje.